دوستو السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ میں اڄ ڄلدے پئے سے ہک دوست کوں ملݨ، تے تساں سارے نال رہسو۔ جنہیں دوست ساݙے یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا تے سبسکرائب کر گھنسو، ولا گھنٹی دا بٹن دبا گھنسو۔ تے ڄلدے سے تے اوں دوست نال ملاقات وی کریندے سے، گپ شپ وی لیندے سے، اوندے نال حال حویلا وی کریندے سے۔ ساݙیاں مونجھاں ودھائی ودا ایں، ساݙے چیتے رلائی ودا ایں۔ پہلے کیہڑا توں گھٹ سوہݨا ایں، پہلے کیہڑا۔ جی دوستو، میݙا ایویں ایئرپورٹ چوک، یعنی کہ جیکوں رمداݨی والا چوک وی آہدن، اتھوں گزر تھئے۔ ساکوں ایویں ہک پیارا جیہاں تے سوہݨا جیہاں مٹوکلا جیہاں دوست مل ڳئے جناب کسور رمداݨی صاحب، اللہ پاک ایکوں سلامت رکھے، وسدا رہے۔ تے ول ہی ساکوں ݙیکھ گھدے اور سنڄاݨ گھدے سی، میں تہاݙیاں ویڈیو شیڈیو ݙیہداں۔ تے ہݨ ولا ساکوں پہلے چاول کھوائن سی، بریانی، ولا گھن آئے چاہ پلاوݨ واسطے۔ تے اساں ہݨ ہوٹل تے ٻیٹھے سے تے چاہ پیوݨ واسطے کسور بھائی کوں میں آکھیا کوئی نہ کوئی جیویں سلام دعا کر چھوڑو۔ السلام علیکم، میں کسور عنایت رمداݨی، میݙا تعلق کوئی چوٹی زریں اچ۔ میں غازی یونیورسٹی دا سٹوڈنٹ ہاں، بی ایس انوائرمنٹل سائنس کریندا پیاں۔ اڄ میں چوک تے آیوں، کم گزرانا چھوٹا۔ واہ واہ۔ تے سامݨے غفار بھائی نال زیارت تھی پئی، اساں کسی قسمت نال تے ٹکرین، چلو خدمت دا موقع ݙتے ونڄو ساکوں۔ باقی خوش رہو سارے، وسدے رہو۔ کوئی پیغام، کوئی میسج دوستیں کوں؟ میسج ایہو ہے جو ساݙے بھرا دی فل سپورٹ کرو۔ اے تاں سئیں آکھݨا ہی نہیں چاہیدا، کریندے نہیں جلے آکھوں کیوں پئے۔ نہ نہ، کریسن انشاءاللہ۔ جتنا تھی سڳے ساݙا غریب بھرا ایندی جتنا تھی سڳے ہیلپ، ایہو جہے لوگ کوں اڳوں تے نیسو، ہر وسیب دا فائدہ ہے۔ مہربانیاں دوستو، شکریہ، اللہ تعالیٰ تہاکوں وسدا رکھے۔ کسور بھائی کمال محبتاں۔ تساں مل ڳیو ساکوں، پتہ نہیں او ساریاں ٹینشناں ختم تھی ڳیاں۔ شکریہ دوستو، وسدے رہو۔ نہ آسے اوئے ہے، لیکن آہدے توں میکوں کوڑ لینی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک۔ بھلا میرے کنے پچھ۔ سئیں تیری درائی ہے 10 وڄے۔ ٹھیک ہے، ہݨ کیا ٹائم ہے؟ 12 تھیندے پئے۔ یار، عمران خان پورا پاکستان کوڑ نال چلائی کھڑا، اساں 2 گھنٹے کوڑ نہیں چلا سڳدے۔ ݙیکھو یار۔ اصل یار، سوری، مسئلہ ہی تے میں گھروں نکتاں، ݙو ترے جائیں جائیں میں بندے مل ڳئے۔ میکوں پتہ ہے توں جتھاں کھڑ کے پتہ ہے جیڑھا بندہ ساکوں آکھے سئیں کھاؤ تے ٻئی چیز، او ٻئی چیز۔ چل بھلا، ماشاءاللہ۔ خیریت ہوسی تقریباً۔ نہ، خیریت کائے نہیں۔ ہاں نہیں، چاول۔ بس پچھے۔ جیڑھا بندہ چاول نہ آہدا، میکوں پتہ گودا کتھائیں پئے ولے تے۔ ایئرپورٹ چوک نے میں کہ میں 30 دے چاول گھنداں، پیسے اڳوں ݙتم، بندہ ہک سوہاں آ ڳئے۔ میں نہ وی ڄاݨدا، او ڄاݨدا ویڈیو شیڈیو دا۔ اچھا۔ آکھسی ناشتہ تاں میں کرویندا، چاہ میرے کنے پی، حال وی لائی۔ میں ولا 30 ہݨ تیکوں اے پتہ ہے، میں جو گھروں آیا، میں تے ناشتہ کائنی کیتی آیا، میں تیرے بھالے تے ٻیٹھا رہ ڳیا۔ کر گھندوں، اے کیڑھی ڳالھ ہے، کھاوݨ پیوݨ دی کیا ٹینشن ہے۔ دوستو، ولا گپ شپ ہی لیندے سے، ویڈیو شروع کریندے سے، انشاءاللہ اے ویڈیو ٻہوں زبردست بݨݨ والی ہے۔ توں پہلے علی بھائی ساکوں پکوڑے کھویندا پئے، پکوڑے کرنے پئے سے ٹیسٹی۔ علی، پکوڑے کیویں ہن؟ پکوڑے زبردست ہن، لیکن یہ دہی کیوں کہہ رہے؟ دہی ہووے تاں مزہ آ۔ ݙاہی اے بھی ہے، ݙاہی او بھی ہویا فل وݙیں والی۔ لسی وچ پاݨی سٹ کے مرچاں کتر کے سٹی۔ ایویں نا، خچر کنے پچھاں نے تیرا پیو کون ہے، کہیں دی بےعزتی کرݨ والی ڳالھ ہے۔ ہݨ ایݙو دکان والا نال ٻیٹھے توں کوں۔ اے اپݨا ہمسایہ ہے۔ اچھا علی، میں آندا پیا میں چوٹی بالا کنے میں نکتاں، تقریباً 15 کلومیٹر سفر کیتا ہوسم۔ اچھا۔ اڳوں رستے دے وچ ہک بندہ مل ڳیا، آکھسی کݙے ویندا پئی؟ میں کہ میں ویندا پیاں دلانے زئی والے پاسے۔ ہاں، نے میکوں پتہ ہے، اوں یار دو ویندا پیا ہوسیں۔ میں کیڑھے یار دو؟ نے او علی نہیں ودا؟ میں کہ ہاں یار، ویندا ہوندا پیا۔ تیکوں کیویں پتہ لڳ ڳیا؟ نے تیرا ٻیا کوئی اورے پاسا جو ہی ہو جان۔ ہاں، بالکل۔ اوں جوان کوں سلام کر چھوڑے سیں، تیکوں ویڈیو شیڈیو شاید تیریاں ݙیہدے۔ وعلیکم السلام۔ تے نہ بھائی غفار بغلانی کوں ملے تے محبتاں بھائی صاحب۔ تہاݙا ایویں ساکوں دعائیں اچ یاد رکھسو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ غفار بغلانی کوں تساں سپورٹ کرݨا ہے۔ میݙے وس جتنا تھیندا پئے میں سپورٹ کرݨا پیاں۔ تہاݙا اپݨا بھرا ہے، اگر کتھائیں کوئی اچھی پوزیشن تے پہنچ ڳیا تے تہاݙے چوٹی کوں وی فائدہ ہے، تہاݙے علاقے کوں وی فائدہ ہے۔ جیڑھے ویلے ویڈیو دے ویوز آندن نا، تے ہوں ویلے بندے the value بݨدی ہے، تے ہوں ویلے بندے کوں لوگ قدر دی نگاہ نال ݙیہدن۔ ہاں، اے سب چیز تہاݙا اپݨے علاقے دا بندہ ہے، ہݨ رلدا ودے۔ بہتر ہے کہ کݙݨ دا انہاں دا پہلا چینل مونیٹائز تھی ڳیا، لیکن نصیب وچ نہ ہا، تے اللہ بہتری کریسی، مزید محنت کریندے پئے ہیں انشاءاللہ۔ غفار بغلانی ہک ݙینہہ، ہک نہ ہک ݙینہہ انشاءاللہ۔ انشاءاللہ، تہاݙیاں دعائیں تے تہاݙی ایہا ہواں کہ تین جاں ساکوں ونڄݨ کݙاہیں نہیں ݙیݨیاں۔ نہیں لالا، حقیقت ہے، انشاءاللہ، انشاءاللہ۔ محنت کیتی نا، او کامیاب لازم ہے۔ انشاءاللہ، ساری محنت ہے۔ پکوڑے کھا کے۔ جی دوستو، فائنلی اساں علی بھائی کنے تھی کے نا، علی بھائی کوں رلا کے چوٹی زرین دے وچ آئے ٻیٹھے سے۔ تے اے ݙیہدے پئے سو سوہݨی تیݙی چوٹی دا پچھوں ماحول سوہݨا ہے۔ تے علی بھائی نال تھوڑی ڳالھ بات کرویندے سے تے حال حویلا وی کریندے سے اور ویڈیو کوں ایں اتھائیں اینڈ کریندے پئے سے۔ تے اینڈ they وچ سارے دوستاں کنے گزارش ہے، جنہیں ساݙا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا تے لازمی سبسکرائب کر گھنسو۔ تہاݙے نال ولا علی بھائی مخاطب تھیندے۔ السلام علیکم علی بھائی۔ وعلیکم السلام سئیں، کیا حال ہے؟ ٹھیک؟ خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ سئیں، اللہ پاک۔ تساں ساکوں سݙوائے وے اپݨی جاہ تے، ولا ساݙی محبت ݙیکھ تیکوں چوٹی زنین گھن آئے سے، ولا تیکوں ایکوں پچاوݨا ہی ہے دلانے، اے وی پتہ ہووے پیا۔ ٹائم تے ݙیکھو تاں کینجھے ٹائم سݙے۔ ٹائم ہݨ پتہ ہی کائنی، میں گھر ہی کائنی، میں جیویں سوچی ودا ہامی نا، میں آہدا، سمجھنا ہامی کہ چوٹی جیڑھا وݙور جیڑھا شہر ہوسی چھوٹا جیہاں، ساݙے پاسے وݙور ہے۔ تے لیکن اے اندازہ تھئے کہ اے ایویں سمجھو ادھا ڈی جی خان ہے۔ تیکوں اڄاں تے میں اے تے نواں شہر، نویں کالونی بݨی ہے، جیڑھا پراݨیاں بازاراں ہن، شہر ہے، او تیکوں میں ݙکھیساں اتھاں۔ جی، ایویں لڳدے، ایویں میں ٻاہر کنے جیویں اندازہ لائے نا، ادھا ڈی جی خان اتھاں ہی ہوسی۔ اتھاں ہی ہوسی، بالکل۔ باقی ٻہوں اچھا لڳے، بہترین علاقہ اور خاص صاف ستھرائی دا جیڑھا دھیان رکھیندن اور اتھوں دے جیڑھے بلڈنگ عمارتاں میں ݙٹھن، جیویں ڈی جی خان۔ اعلیٰ نقشہ، ایویں سمجھو تساں اپݨے ڈی جی خان وچ ٻیٹھے ہو، لیکن اے خوبصورت زیادہ ہے ڈی جی خان کنے۔ ہاں، ماحول دیہاتی ہے۔ ماڈل ٹاؤن ہے نا، ایویں اے علاقہ ہی ہے۔ تے علی بھائی، ولا اے جیڑھی کالونی ہے نا، اتھاں نقشے دے بغیر کوئی بندہ جہیں بڑا نہیں سڳدا، کیونکہ اتھاں نقشے دے اتے۔ ماشاءاللہ۔ ݙیکھو وچ گراؤنڈ، چوکیں دے گراؤنڈ بݨے کھڑن۔ اور بھراویں کوں ولا ماحول ݙکھیندے سے پچھلا بیک کے میں۔ جی، ݙکھاؤ۔ دا تہاکوں ماحول ݙکھیندے سے نیو سٹی دا، جیڑھے نیو سٹی چوٹی زرین دے دوست ہوون علی بھائی، او کمنٹ وی کریسن۔ بالکل۔ جیڑھے ٻاہر دے ہوون، جیڑھے آئے کھڑے ہوون چوٹی، او وی کمنٹ کریسن، جیڑھے کائنی آئے، او وی کمنٹ کریسن چا۔ انشاءاللہ گودا میں کہیں ٻئے چکر آوساں ول تہاݙی چوٹی۔ پوری چوٹی دی۔ انشاءاللہ۔ اڄ تے بس ایویں انشاءاللہ اساں علی بھائی کوں سپیشل دعوت وی ݙیسوں کہ ساݙی چوٹی زرین تے آون، ویڈیو بݨاون، کیونکہ نویں بندے دی ویڈیو ٻاہر والے دی ہر کوئی ݙیہدے، ساݙی نہیں ݙیہدا۔ سرائیکی ٹی وی دے اتے اپلوڈ کریسی علی بھائی انشاءاللہ پوری پوری چوٹی دی خوبصورت ویڈیو۔ تے ہݨ تہاکوں چوٹی زرین نیو سٹی دا ماحول ݙکھیندے سے۔